الحمد لله رب العالمين والصلاة والسلام على نور عرشه ونور فرشه محمد بشير ونذير وعلى آله الذين نزلت فيهم آية التطهير وعلى أصحابه الراشدين متعذبين إلى يوم الكبير. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين. بندئی پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تاب اولاد علی مذہبی حنفی دارم ملت حضرت خلیل زیر سائے غوث اعظم خاک پائے ہر ولی آبے مثل محبوب حق خلقی خدا جنگل خلق خادم صدن جن و ملک بلغ العلا بکمالی نوری ہجن جو ہی نشانوا آیات روشن تھو جہانوا چمکیا زمین و آسماں کشفت جام جمالی آ نور آقا در اصل نوری صدن سارو نسل سیرت صورت بے مثل حسنت جمیع خصالی ادریس ان جو غلام آ پڑھدو صلاة سلام آ ہی ورد صبح شام آ صلو علیہ وآلہ. بلند آواز سے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. بلند آواز سے صلی اللہ علیہ. ابا جے صلاة ايندي آ هٿ مٿي کڻي. واهه واهه الله وارن جو آستانو هجي ऐं अव्हां जी ज़बान ख़ामोश हुजे मज़ो न ईंदो। मुंहिंजे दिलबर नबी पाक जी हदीस पाक मुंहिंजे सोने हबीब फ़रमायो अस्मा सलात अहले मोहब्बती वारिफ हुम। अव्हां जॾहिं न मूं दिलबर नबी जी ज़ात पाक मथां दुरूद सलाम पढ़ंदा हो मां मुस्तफ़ा अव्हां जो दुरूद ॿुधंदो बि आहियां तव्हांखे सुञाणींदो बि आहियां। हथ मथे करे जो सुभान अल्लाह। हबीब जे मथां सिक मोहब्बत सां दुरूद पढ़ त मुंहिंजो दिलबर नबी तुंहिंजो दुरूद ॿुधे ऐं असांखे सुञाणे त पोइ ज़बान ख़ामोश न हुजे। बुलंद आवाज़ सां पढ़ो सल्लल्लाहु रसूल अल्लाह। پوء عاشق فرمائي ته چوي دل ٿي هجي سامهون سهڻي سردار جو روضو. جنهن جي دل چوي ٿي اهو سبحان الله چوي. وڏي آواز سان چئو سبحان الله. اڄ زبان کول الله واري جو عرس مبارڪ آ. تنهنجي دعا قبول ٿيندي خالي نه وينداسين. الله واري جي آستان جي صدقي مهرباني ٿي ويندي. چئو چوي دل ٿي هجي سامهون سهڻي سردار جو روضو. حبيب ڪبريا حضرت مٺي منٺار. اڙي لکيو مخدوم ٺٽوي آ پچي پياري ڪتاب اندر. هري عبادت آ ڏسڻ سهڻي مٺي منٺار جو روضو. خدا جي ذات جو قسم آ ايڏي مهرباني آ پهريون دفعو هن عاجز جي درگاهه عاليه لوڙهو شريف تي حاضري ٿي آ اميد رکي آيا هو خالي جهول کڻي آيا هو الله وارن جو آستانو آ الله وارن جا صاحبزادا ويٺا آهن خدا جي ذات جو قسم آ جي مصطفيٰ ڪريم ۾ ايڏو پاور آ ايڏي طاقت آ ته محبوب جي يارن جي پيارن جي مٿئون به ايڏي طاقت ۽ قوت آ پر محبوبن سان محبت رکڻ وارن جي به هٿ ۾ طاقت ۽ ڪمال ۽ ڪرشمو. کلي سبحان الله چئو. وري آواز سان چئو. حبيب سان محبت ڪرڻ وارا عاشقو! حضرت موسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام جي دور ۾ ڪراڙي عورت آئي، عرض ڪيائين الله جا نبي منهنجي ٻچن لاء دعا گهر، سائين فرمايس تنهنجا ٻچا ڪٿي آهن؟ عرض ڪيائين سهڻا الله جا نبي ٻچا منهنجا وفات ڪري ويا آهن، گهڻا پٽ هيئي؟ عرض ڪيائين 3 پٽ هيا، فرمايو تنهنجي پٽن جي عمر گهڻي هيئي؟ عرض ڪيائين سائين وڏي پٽ جي عمر 300 سال، وچين پٽ جي عمر 250 سال، آخري پٽ جي عمر 100 سال آ. سائين فرمايس ڪراڙي تنهنجي عمر گهڻي آ؟ عرض ڪيائين الله جا نبي منهنجي عمر 400 سال آهي. سائين فرمايس منهنجي دلبر نبي جو مقام ايندو، منهنجي محبوب جو ٽيم ايندو، هن جي امت ايندي، هڪڙا ڄمندي مري ويندا، ڪي سال رهندا، ڪي 10، ڪي 20، ڪي 30، ڪي 40، ڪي 50، ڪي 60، 100 سال تي به ايندا، 100 کان ڪراس به ڪندا، اهي به مري ويندا، انهن جون امڙيون هونديون، مائريون هونديون، ڀينريون هونديون. منهنجي حبيب جو جنهن مهل موسيٰ عليه السلام شان بيان ڪيو، اهڙو منهنجو محبوب آ، اشارو ڪندو سج لٿل واپس ايندو، اشارو ڪندو چنڊ بدبات ٿيندو، اشارو ڪندو پٿر پاڻي ۾ تاريندو. جنهن مهل منهنجي دلبر نبي جو شان بيان ڪيائين، ڪراڙي روئي پئي چوي سائين هاڻي ٻچن لاء نه هاڻي منهنجي لاء دعا گهر. کلي سبحان الله چئو. ٻئي هٿ مٿي ڪري وڏي آواز سان چئو منهنجي لاء دعا. ڪهڙي دعا گهران؟ دعا گهر مان مري وڃان. ڇو مري ويندينء؟ جڏهن دلبر نبي جو ٽيم اچي، منهنجي قبر ڦاٽي، مان قبر مان اٿان، رسول الله جي دربار ۾ وڃان، سهڻي محبوب جي هٿ تي هٿ رکي بيعت ڪري ان جي امتياڻي سڏرايان. اي موسيٰ عليه السلام! منهنجي زندگي جا 400 سال هڪ پاسي، دلبر نبي جي غلامي وارا 5 منٽ هڪ پاسي. وڏي آواز سان سبحان الله چئو. کلي کلي سبحان الله چئو. پوء ميهڙ جي شهنشاهه دانهن اڙي ڀلي ڪئي. ڇا ٿو چوي؟ چي ٿو ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. جيڪي مصطفيٰ مليا ٻئي هٿ کڻي چئو سبحان الله. هو ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو ڇو وڃي خير ٿيا. اڙي پيار ملندو مون کي آسرو ئي نه هو، پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. حضرت غلام نبي مهيسر چوي، جنهن جڳهه تي وڃان ڪي هار پارائين، ڪي اجرڪ، ڪي ٽوپيون، ڪي تاج، پر پاڻ ٿا فرمائن، هاڻي هارن جي حسرت نه درڪار آ، هار ڇا جا منهنجو يار خود هار آ. اڙي هار هانء تي رکان يا ڳچيء ۾ پايان، هار اهڙو مليو جو وڃي خير ٿيا. وڏي آواز سان چئو سبحان الله. لقد من الله علي المؤمنين، تحقيق الله احسان ڪيو آ مؤمنن جي مٿان. سبحان الله نه چئو، کلي کلي سبحان الله. الله جي ذات جو قسم آهي جيڪي اوهان سبحان الله چئو ٿا نه، هي الله واري جو آستانو آ، هي اوهان جي سبحان الله هوائن ذريعي رسول الله جي درٻار ۾ پئي پهچي. کلي سبحان الله چئو. هيڏي نهار مؤمنن جي مٿان احسان. مولا ائين فرمائي آ، لقد من الله علي الانسان، انسانن تي ڇو نه احسان فرمائي؟ رب فرمايو نه، انسان جي اندر فرعون، انسان جي اندر نمرود، انسان جي اندر ابو جهل، انسان جي اندر ابو لهب، انسان جي اندر عتبو، انسان جي اندر مروان، انسان جي اندر يزيد. رب جي حبيب مديني واري مصطفيٰ فرمايو ته رب ٿو فرمائي، لقد من الله، تحقيق مان احسان ڪيو آ ڪنهن تي؟ علي المؤمنين، مؤمنن تي. چئو سبحان الله. ڪهڙو احسان؟ ڪعبة الله جو. رب فرمائي ان جي ڳالهه ناهي. حجر اسود ان جي ڳالهه ناهي. ڪهڙي ڳالهه؟ لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا، مان مؤمنن تي احسان ڪيو آ جو پنهنجو دلبر نبي مديني وارو مصطفيٰ عطا ڪيو آ. کلي سبحان الله چئو. اڙي مصطفيٰ جي محبت جو مقام ايڏو آ جو حضرت بلال کي منهنجي دلبر نبي فرمايو، او بلال! جنهن ڪعبي کي دنيا سجدو ڪري، جنهن ڪعبي کي دنيا طواف ڪري، جنهن ڪعبي ڏي منهن ڪري اذان چون، جنهن ڪعبي ڏي منهن ڪري طواف ڪن، او بلال! تنهنجي مون دلبر نبي سان محبت آ، هلي آ، مان دنيا وارن کي ٻڌايان، جنهن جي دلبر نبي سان محبت آهي، ڪعبة الله جي ڇت تي چڙهي ڪري آذان ڏئي ڏيکار ته دلبر نبي جي محبت ڪرڻ وارو جو مقام ايڏو نرالو آ. وآخر دعوانا ان الحمدلله.